پبلک اکاؤنٹ کمیٹی دیوان ءَ محکمہ ایکسائز و ٹیکسیشن ءِ مالی سال 2022 و 23 آڈٹ پیپر ءِ جائزہ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان اصغر ترین ءِ سروکی ءَ بوتگ۔ کمیٹی ءَ محکمہ ءِ نیمگ ءَ غیر مؤثر بچت سازی و ٹیکس ءِ وصولی ءِ بابت ءَ دلگرانی درشان کتگ۔ کوئٹہ ءِ دمگ گور آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران بوتگ، چوشکہ یکے ٹپی بوتگ، ہما کہ دوئیں پت چکاں۔ کوئٹہ ءِ دمگ گور آباد ءَ ناشناسیں مردمے موٹر سائیکل سوارانی تیرگواری بوتگ، اے سبب ءَ کماش بیران، چوشکہ بچ محفوظ بوتگ۔ اوستہ محمد ءِ شبیر چوک ءَ ڈونگاں بہادر لہڑی ءَ چہ 12 لکھ کلدار لٹ پل کتگ۔ ڈونگی ویل ءِ ہلاف ءَ لہڑی برادری ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں سٹی پولیس تھانہ ءِ دیما اڑاند ایر کتگ، ٹریفک ءِ روانی معطل داشتگ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ ہلاف نعرہ و گام جتگ۔ صحبت پور ءَ ایس بی کے شارٹ لسٹڈ امیدواراں آرڈر نہ رسگ ءِ ہلاف ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ کہ گوستگیں 2 سال ءَ ما آرڈرانی وداریگ ایں۔ سپریم کورٹ ءِ فرمان ءَ ابید ہم مئے آرڈر جاری کنگ نہ بوگ ءَ انت۔ آہاں لوٹ کتگ کہ سپریم کورٹ ءِ فرمان ءِ درج ءَ مئے آرڈر دئیگ بہ باں۔ بلوچ نودربراں بلوچستان ہائی کورٹ ءِ نیمگ ءَ سیاسی بندش ءِ ہلاف ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ، آئین پاکستان ءَ ہمک مردم آزادی اظہار و تنظیم سازی و پر ایمنیں مچی برجم دارگ ءِ حق انت۔ بے نظیر یک جمہوری لیڈرے بوتگ، آئی ءَ نودربرانی گلانی سیاست کمک کتگ، بلے مروچی پیپلز پارٹی سرکار ءَ یک آمیدگسی ریمارکے جوڑ کتگ، نودربر گلانی سرا درقانونی بندش جتگ۔ اوستہ محمد ءَ گرینڈ الائنس بلوچستان ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ تیوگیں بلوچستان ءَ مئے زہرشانی کنگ ءِ مول مراد ہمیش انت کہ ملازمانی حق پادمال کنگ مہ باں۔ تیوگیں بلوچستان ءَ ملازمانی پنشن کٹوتی کنگ بوگ ءَ انت کہ اے گوں ملازماں مزنیں زوراکی یے۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، حکومت ءَ گران نیادی و شرح سود ءِ کمی ءِ واستہ اہمیں فیصلہ کتگ انت۔ آؤکیں 3 ءَ بگر 5 سال برآمدات 30 ارب ءَ چہ 60 ارب ڈالر ءَ داں برگ لوٹ انت۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، گوستگیں 12 ءَ بگر 14 ماہ ءِ تہا معیشت ءِ گہتری ءِ واستہ اہمیں پیشرفت بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ جناح اسکوائر ءَ پد یک دگہ شاندار عوامی منصوبہ ءِ سرجم بوتگ۔ اسلام آباد ءِ واستہ اے باز ہاسیں منصوبہ انت۔ اے منصوبہ ءَ چہ اسلام آباد، راولپنڈی ءِ شہریاں آسراتی رسی۔ کسانیں مدتی ءَ اے منصوبہ ءِ سرجم بوگ جوانیں عملے۔ چہ اے منصوبہ ءَ انڈر پاس و یوٹرن جوڑ کنگ بوتگ انت۔ چہ ایشی ءَ مہلوک ءَ آسراتی رسی۔ گڑھی خیرو ءَ گوستگیں سال ءَ ترندیں ہورانی سبب ءَ سرسوئی کشار سرجم ءَ تباہ بوتگ۔ زمیندارانی گوشگ انت کہ گوستگیں سال ءِ ہور ءَ سرسوئی کشار تباہ بوتگ و مارا مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ سرکار و محکمہ ءِ نیمگ ءَ مارا ہچ وڑیں کمک کنگ نہ بوتگ۔ پاکستان ءِ چاریں صوبہ آں گوں ہمگرنچ کنوکیں روہڑی اسٹیشن بنکی سفری آسراتی ءَ زبہر انت۔ یک وہدے اے ریلوے اسٹیشن سرجم ءَ فعال بوتگ، بلے چیزے وہد انت کہ اے اسٹیشن ءَ ہچ وڑیں آسراتی نیست انت۔ فیصل آباد ءَ ہم پنجاب ءِ نامداریں سرسو ساگ مزنیں کساسے ءَ کشگ بیت۔ اے پاکستان ءَ ہوار ہندوستان ءَ ہم باز پسند کنگ بیت۔ اے فصل کجام جاگہ چے وڑا کارمرز کنگ بیت؟ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، مروچیگیں دیوان ءَ چہ ہمے کلوہ دئیگ لوٹاں، ما درست یکیں پیج ءِ سرا ایں، شہر ءِ درستیں اسٹیک ہولڈر ادا ساڑی آں۔ ما درست تپاک ایں، ما نہ لوٹیں شہر ءِ جاور نگیگ بہ باں۔ ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ، یک نیمگے ءَ کراچی ءِ مہلوک ایں و دومی نیمگ ءَ ڈمپرانی مالک آں۔ اگاں سرکار پہ وہد گامگیج بزرتیں، چوشیں مزنیں تاوان نہ بوتگ ات۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، 26می ترمیم جمہوریت ءِ راہ ءَ باز مزنیں اڑوکی یے۔ 26می ترمیم ءَ آئین ہراب کتگ، درست زاناں چے پیم ءَ اے ترمیم پاس کنگ بوتگ۔ پارٹی ءِ رضامندی ءَ ابید اسمبلی ءِ باسک ءِ ووٹ پر کنگ ءِ راہ ہموار کنگ بوتگ۔ ورنائیں مصطفی عامر ءِ آوار جنگ ءُ کوش ءِ ملزم ارمگان کمرہ ءِ آمیدگس ءَ بیہوش بوتگ۔ ملزم ارمگان ءَ کراچی ءِ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءِ نمبر 2 ءَ پیش کنگ بوتگ۔ اے موہ ءَ سرکاری وکیل ءَ آمیدگس ءَ گوشتگ کہ ملزم ءَ 2 کلاک پیسر ہائی کورٹ ءَ پیش کتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، اڈیالہ جیل ءَ چہ نمدی ءِ سرا نمدی آیگ ءَ اَنت ءُ منت گرگ بوگ ءَ اَنت۔ اڈیالہ جیل ءَ ابید درستیں جاہ ءَ چہ شریں ہال رسگ ءَ اَنت کہ ہماہاں نواز شریف ءِ کشگ ءِ کوشست کنگ بوتگ، مروچی ہمائی ءِ جنک ءُ برات مرکز ءَ حکومت کنگ ءَ اَنت۔ مسلم لیگ نون ءِ حکومت مہلوک ءِ خدمت کنگ ءَ اِنت۔ تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ، لوگانی چار دیواری ءِ تقدس پامال کنگ بوگ ءَ اِنت۔ ما کرم ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جناں۔ انسانی حقوق ءِ پامالیانی بدتریں دور ہلگ ءَ اِنت۔ داں وہدے عوام ءِ ووٹ عزت دئیگ نہ بیت، جاور شر نہ باں۔ جیکب آباد دمگ ٹلہ باگڑ موڑ نزیک ءَ رکشہ ءُ گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءَ پد لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ اسلام آباد ءَ سندھ سرکار ءُ ورلڈ بینک ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ سندھ ءِ سر وزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ سندھ ءِ کابینہ ءِ باسک ءَ گوں ورلڈ بینک ڈائریکٹر ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ ورلڈ بینک ءِ کمک ءَ سندھ ءَ برجاہیں دیمروی منصوبہانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ ورلڈ بینک ءَ سندھ سرکار سرجم ءَ کمک ءِ سدکی داتگ کہ صوبہ ءَ برجاہیں منصوبہانی سرا بلوچستان ہمک وڑیں کمک دئیگ ءَ اِنت۔ اے درگت ءَ مراد علی شاہ ءَ گوشتگ، ہار ءَ پد پاکستان ءِ سرکار سندھ ءُ ورلڈ بینک ءَ ہواری ءَ کار کتگ۔ اثرمندانی بحالی ءِ واستہ ورلڈ بینک ءَ 1.6 ارب ڈالر ءِ منظوری داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، افغانستان ءَ چہ پاکستان ءَ یکشل ءَ دراندازی بوگ ءَ اِنت۔ ناشرکار افغان سرزمین ءَ وتی مقاصد ءِ واستہ کارمرز کنگ ءَ اَنت۔ نیویارک ءَ پاکستان کمیونٹی ءِ نیمگ ءَ چہ تران کنان ءَ نائب مزن وزیر ءَ گوشتگ، ملک ءَ ناشرکاری دوبر گیش بوگ ءَ اِنت۔ 2018 ءَ حکومت ءَ ناشرکاری معاملہ ءِ سرا سمجھوتہ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ مصطفی عامر کیس ءِ ٹرائل کورٹ ءِ فیصلہ کالعدم قرار دیان ءَ ریمانڈ ءِ چاریں درخواست منظور کتگ۔ بنشون ءِ ردا سندھ ہائی کورٹ ءَ مصطفی عامر کیس ءِ ٹرائل کورٹ ءِ ملزم ءَ جوڈیشل ریمانڈ ءَ دیم دئیگ ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ ملزم ارمگان قریشی ءَ مروچی انسداد ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس ظفر احمد راجپوت ءَ ریمارکس داتگ، گوشتگ کہ تیوگیں آرڈر ٹائپ اَنت، بلے دست ءَ گوں وائٹو جنان ءَ جی سی کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ ملٹری کورٹ ءَ سویلینز ءِ ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی بینچ ءَ گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال مندوخیل ءَ ملٹری کورٹ ءَ چہ سزا ءِ ہلاپ اپیل کنندہ ارزم جنید ءِ وکیل سلمان اکرم راجہ ءَ گوشتگ، نیم کلاک ءَ داں دلائل سرجم کناں، گڑا شر اِنت۔ وکیل سلمان اکرم راجہ ءَ گوشتگ، سویلینز ءِ بنیادی حقاں ہلاس کنان ءَ کورٹ مارشل بیت نہ کنت۔ سویلینز ءِ کورٹ مارشل شفاف ٹرائل ءِ بین الاقوامی تقاضانی ہلاپ اِنت۔ بنجاہی وزیر پٹرولیم ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ، ہما وڑا ما ملک ءَ لائینگ ءَ ایں، آ پیما و یک پرچونی دکانے ہم نہ چلی۔ اسلام آباد ءَ سالانہ تکنیکی کانفرنس ءُ آئل شو ءَ چہ تران کنان ءَ وزیر پٹرولیم ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ، مارا حکومتی پالیسی ءِ لبرلائزیشن ءِ ضرورت اِنت۔ مصدق ملک ءَ گوشتگ، کاروبار کنگ حکومتی کار نہ اِنت، معاملاتاں نجی پڑ ءِ دست ءَ دئیگ کپیت۔